بوتاتنا تايلو مسلكم بمثالي قتالي حوكي تقتالي سبعيكي زيرو حزن نواخي قتالي كريستيان تقتالي كريستيان زيرو حزن ناب كريستيان لبيته كريستياني سلازي ارس برسنا نقتاتل زلنا مؤمنات لب غيرنا ناب እግዚአብሔር ተንመለስ ከምቲ ነብዩ ኢሳይያስ ተናገሮም ተመለሱ ላባየ ንዑን ወቃቀስ ዝበሎ እግዚአብሔር ስለዚህ ንሕና ላብ እግዚአብሔር ተመልስና ልብ ክንገብር ይግባ ክንምህለል ይግባ ክንጽልይ ይግባ ተዘይኾኒ ተሓደጋ ልባዕና እዩ ብስሩውን ፈጸምት ትንበቴና ኮይና ዘለና እና مؤمن كريستيان مقتال ازموتا ايمو افريم لافريم يولع مناسي لافريم يولعيو افريم لمناسي يولعيو مناسي لافريم كولعيو ازي حاود قلت عبي نسن لبعاسلو ساعات ايو زلنا ايو ساعات الناس صلوت كنغبر يغبا زرافي حاونا ايو تزرافي حاونا ايو تقتال حاونا ايو قتال حاونا ايو زيرو حزن لابانا ايو لب للو رئيو إليشي عين لب زو عين زلو يبخي عين زلو يحزن خمزو لابتناي سقوقا ودنقل دراسي ناي لب عين زلنا صبات كنبكي كنحزن كنصلي يقبع እግዚአብሔር ንጸለየ ይሰምዓዩ ወይ ሆ ጸሎት ለዘ ጸለየ ንዝ ጸለየ እግዚአብሔር ይሰምዓዩ ስለዚ ጸሎት ክንገብር ይግባዕ ምእመናን ህዝበ ክርስቲያን بخلنا كمت نبي يل تناجرو كهناتم هصاناتم هصليو علوم يلو خمس تناجرو كنصلي يزغبا እና ለትንምት ላይ ተነገረ ዝፍጻም ነገር የለን ትንሚቱ ይዝ ሁሉ ልገብር ዘሎ ተነገረ ትንሚት እዩ ኤፍሬም ለምናሴ ምናሴ ለኤፍሬም ከምዝወል አልተነገረ ኤፍሬምና ምናሴ ናአና ይወክሉ ስለዚህ እርሱ በርሱና ንበላላዕ ዘለና ታይ ክንገብር አለና እንተና ጸሎት ክንገብር ከነምህላል ይግባዕ እግዚአብሔር ስለ ህፃናት ይሉ ምሕረት ከውርድ ይኽእል እግዚአብሔር ስለ ህፃናት ይሉ ሰላም ከውርድ ይኽእል ስለዚህ ከነምህላልን በልብናን كنصلين يقبع زبل ملختلني إن تنميت إساياس ملافت شعنته كاغطر عصر شعنته زلو تغسينا لحمشت دقيقة تمايرنا لنا مو تقالون كيدنا بأكال تتنمو مصحف تنرئيو زحاشة أيمو كلاتنا اكزابير أملاك لكلاتنا سلام فقري يعدلنا آمين